بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، قال المؤلف رحمه الله: باب ما جاء في لعن المسلم. عن ثابت بن الضحاك رضي الله عنه مرفوعا قال: لعن المؤمن كقتله. أخرجاه. وللبخاري عن أبي هريرة رضي الله عنه أنهم ضربوا رجلا قد شرب الخمر، فلما انصرف قال بعض القوم: أخزاك الله. قال النبي صلى الله عليه وسلم: لا تقولوا هذا، لا تعينوا عليه الشيطان. مرچی انشاءاللہ ما 55می بابا وانیں۔ آ ہمے موضوع ایں، ہمے باب ایں کہ باب ما جاء فی لعن المسلم، مسلمان ءِ لعنت کنگ ءِ بارہ۔ مسلمان ءِ لعنت کنگ اے گناہ ایں۔ مومن مسلمان آ بایدیں وت مہ وتا دوستی بہ بیت، آہانی وت مہ وتا رحمدلی بہ بیت، نرمی بہ بیت، اور زبان آہانی شر بہ بیت، شیرکن بہ بیت وت مہ وتا۔ انچو کہ اللہ تعالی گوشی: وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة، کہ آ وت مہ وتا رحمدلی کناں اور زبان آہانی شریں گپ، شیرکنیں گپ اور نرمیں گپ بیتیں۔ آنی زبان ءَ لعنت، زاہ، بد، دروگ، بہتان، اے چیز یعنی اے مومن اخلاق نہ ایں، مسلمان اخلاق نہ ایں۔ تو مرچی ما شو وانیں کہ مسلمان دومی لعنت کنگ، یعنی اے زبان یک سکیں بلاہیں بدیں اخلاقے اور اے گناہ کبیرہ اے۔ پشتا ما شو ونت عام لعنت کنگ۔ پشتا حدیث ونتاں درستیں چیزاں، ہر چیز لعنت، اے کو مسلمان نہ بلکہ حتیٰ کہ ہما سواری لعنت، حتیٰ کہ بے جانیں چیزانی لعنت، اے درو، یعنی اے بددعا لعنت، اے جائز نہ ایں، شر نہ ایں، مردم اے چیزا چہ بچی۔ مرچی ما وانیں مسلمان اے۔ تو یکے عام ایں، یکے ہمشہ مسلمان لعنت کنگ، ایشی واسطہ جدا حدیث نبی صلی اللہ علیہ وسلم ہستا، اور اے مستریں گناہ اے، چا گناہ چہ۔ باب ما جاء فی لعن المسلم، یعنی مسلمان لعنت کنگ۔ اشی توکا حدیث ثابت بن الضحاک رضی اللہ تعالی عنہ حدیث ایں، صحیح بخاری و صحیح مسلم حدیث ایں۔ واجہ فرمائیں کہ لعن المؤمن كقتله، مسلمان مومن لعنت کنگ، مومن لعنت کنگ آئیے قتل، یعنی آئی کشگ حساب ایں۔ چچکہ بلاہیں جرمے، چچکہ بلاہیں گناہے، کہ یعنی مومن کشگ گناہ، بلاہیں گناہے۔ تو ادا مومن لعنت کنگ آئیے کشگ برابر، آئیے کشگ برابر ایں۔ كقتله، یعنی ہنچو کہ آ کشگ آئیے حرام ایں اور گناہ زنڈیں، ہمے ڈولا لعنت کنگ ہوں مسلمان گناہ ایں۔ تو اے وا مسلمان لعنت کنگے۔ نو چہ جاہے کہ مسلمان کشگ، آ گنتریں جرمے، آئی سزا دیگ، آئی دگہ آئی سرا یعنی زیادہی کنگ، زوراکی کنگ، اے گنتریں گناہاں درو۔ تو دیما صحیح بخاری حدیث ایں، واجہ ابو ہریرہ رضی اللہ عنہ گوشی: أنهم ضربوا رجلا قد شرب الخمر۔ ادا صحابہ کرام، نبی صلی اللہ علیہ وسلم یک شخصے آرگ بی شراب وارتگا۔ تو آہاں ہمے شراب مردک سرا حد نافذ کو، یعنی جتش، حدش جتانی سرا، آئی سرا۔ تو فلما انصرف، وقتی کہ اے شد، قال بعض القوم: أخزاك الله۔ لہتی ہمدا گوشت کہ أخزاك الله، یعنی بددعا داتے، اللہ اشیا رسوا کنات، اللہ اشیا رسوا کنات، اشیا ذلیل کنات، وغیرہ وغیرہ، یعنی قسم بددعا یہاں دات۔ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی: لا تقولوا هذا، چو مگوشت، چو مگوشت، لا تعينوا عليه الشيطان۔ تو اشی سرا شیطان مدد مکنے۔ یعنی شما اشیا خراب گوشگائے، بد گوشگائے، زاہ و بد کنگائے اشیا، تو اشیا شنکہ شیطان اشی سرا حاوی بی۔ اور شیطان ہمے چیز لوٹی، شیطان ہمے لوٹی کہ آ برباد بی، شیطان ہمے لوٹی کہ آ اللہ رحمتاں چہ دیر بی۔ اور شما ہوں آئی ہمے ڈولا گوشگائے، معنی اشی کہ شیطان مدد کنگا اشی سرا۔ تو اے حدیث ءَ مارا شمارا بازیں مسائل معلوم بیت۔ یکے ہمشیں کہ شرابی کہ شراب وا، تو ادا نبی صلی اللہ علیہ وسلم آئی بارہ ہم گوشت کہ چو مگوشتے۔ شرابی چی گناہگارے، گناہ کبیرہ کنگائیں، شراب ورگائیں۔ تو اے ہم نبی صلی اللہ علیہ وسلم اشی اخزاک اللہ، یعنی بددعائے۔ اور اشی معنی ہمیں ڈولا تو لعنت اللہ علیک یا لعنک اللہ، اے درو ہمیں یکیں لفظاں اور یکیں اشانی حسابیں۔ یک تو گوشے سخط اللہ علیک، اللہ تسرا ناراض با، اللہ ترا دوزہ دور دیاد، وغیرہ وغیرہ۔ اے درو ہمیں ڈولیں اے بدیں گپاں درو۔ درو بدیں گپاں رو اے جائز نہ کہ مردم مسلمانہ بگوشتے۔ تو ادا اے معلوم بیت حدیث کہ مردم بایدیں گناہگار، گناہ کنگا، ای سرا مردم دل رحم بہ بی بایدیں۔ اے نہیں کہ آئی سرا کہ استے ہنچیں کار و ہنچیں گپ مجاں کہ شیطان گیشتر آئی رد بداں۔ شیطان آئی گیشتر رد بداں۔ چشیں عمل، چشیں فتوی، چشیں گپ گناہگار مگوشیت کہ آئی وجہ چہ اگنتر شیطان آئی رد بدن تو دگہ نیمگے بروتیں۔ انچو کہ اے حدیث چہ معلوم بی۔ اور ادا اے ہم معلوم بی کہ شراب کہ یکے وا تو آ چہ دین اسلام ءَ در نیتیں، بلکہ یک مسلمانے بلے گناہگارے، مسلمانے گناہگارے۔ تو پرچی گناہ کبیرہ کنگائیں، الا کہ شرابا حلار بسمجی۔ اگر شرابا دلا حلار سمجیت وارتے اور آ ہمیں سمجھی کہ حرام نہیں، تو آ کافرے، آ کافر بی، پرچی کہ بالاجماع شراب حرام ہے۔ تو اے وڑیں حرامیں چیزانی انکار کنگ و نہ منگ آنی فرضیت ہے، مردم کافر بی۔ بلے یکے زان کہ شراب حرام ہے اور حرام ہے، یہ تسلیم کن دلا، یہ یقین و باور ہے اللہ حکمہ، بلے پدا ہم شیطان آئی رد داں شراب وا۔ تو اے وڑیں مردم چی ہیں؟ گناہگار ہیں۔ اے وڑیں مردم گناہگار ہیں۔ دیمی حدیث، باب ذکر تأکیدہ فی الاموات۔ دیما ہمیں بابتاں اے باب کہ مردگاں مردم بد مگوشی، مردگاں بد مگوشی، یعنی مسلمان مردگاں بد مگوشی۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتگ، لا تسبوا الاموات فانهم قد افضوا الی ما قدموا، رواہ البخاری۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشت کہ لا تسبوا الاموات، مردگاں کہ استے آہاں بد مگوشت۔ بد گوشگ آئی یعنی باز، یعنی ہمیں لفظاں کہ پیسرا گوستہ، مثلاً آئی لعنت دیے یا آئی خراب گوشے یا ہرچی کہ آئی خرابی آئی بیان کنے تو۔ تو واجہ گوشت کہ مردگانی بارہ چو مگوشت۔ چہ پیسرا عام لعنت، پدا مسلمان لعنت، اور پدا مسلمان تو کہ خاص ہما میت ہیں کہ وفات بیتا، زندگ نہیں، آہانی بارہ، یعنی امام صاحب اے طریقہ وشیں کہ آئیا اے طریقہ باب بستگا۔ تو واجہ فرمائنت کہ لا تسبوا الاموات، مردگاں بد مگوشے، فانهم قد افضوا الی ما قدموا، پرچے کہ آ ہما عملے کہ آہاں کتا، آہاں وتی ہما عمل اگاں صالحینا، نیکینا، آہاں رہ داتگاں اللہ کرا، اور اگاں بدینا، آہاں اللہ گورایاں۔ تو اللہ تعالی آہاں ہما ڈولا حساب گپت۔ لیجزی الذین اساءوا بما عملوا ویجزی الذین احسنوا الحسنی۔ آہاں کہ بدیں کتا، آہاں بدیں سزا رسی، آہاں کہ نیکی کتا، آہاں نیکیں، نیکی سزا، نیکی جزا رسیت۔ تو اے حدیث ءَ ہمیں معلوم بی کہ مردگاں بد گوشگ شر نہ ایں۔ پرچی مردگاں، یکے ہمشی کہ انسان نہ زان، اگاں خراب بتا زندگی ءَ، بلے تو نہ زانے بلکیں آئی ءَ چیرکانی توبہ کتا، اللہ ءَ توبہ معاف کتا۔ اے اوں بیت کن تو بلکیں نہ زانے کہ آئی ءَ دگہ ہنچیں نیکی کتا کہ آئی نیکی ہمینچو بازاں، آئی نیکی چہ گناہاں گیشترا بلکیں آ ظاہر نہ تئی کرا۔ تو المہم ہمشیں کہ مردگانی بد گوشگ، آہانی لعنت کنگ، آہانی ہما رازی چیزے کہ ترا معلوم ایں، آئی ءَ گوشگ، یا کہ ہما عملے کہ آ بلی تری بدینے بیتا، بلے آئی ءَ تو مگوش۔ الا ہما مردگ، یا کہ زندگ کہ آ سکیں بدعتی اے اور بدعت نیمگا توار جا مردماں، مردماں گمراہ کنگا ایں، شرک نیمگا، بدعت نیمگا توار جا۔ اور آئی کتاب ہنچیں نبشتہ کتا کہ آ کتاب کہ استیں خرابینا بدیں عقیدہ شنگ کنگا ایں اور آ مرتا شتا۔ نو اے وڑیں مردمے خرابی ءَ بیان کنگ شر ایں، تاکہ مردم بہ بچی، تاکہ مردم کہ استیں آئی ءِ پدا مرونت، آئی ءِ عمل ءَ مزیرنت، اور آئی ءِ ہما بدعتے کہ کتا و یا دعوت دیگا ایں کتابانی توکا، تو آ ذکر ءَ کنے، اشیا پرواہ نیست، اشیا پرواہ نیست۔ بلے عام، یعنی بغیر مصلحت ءَ، بغیر فائدہ ءَ، اور ہنچو ذاتی وتی دل ءِ سکون واسطہ مردگاں ہچبر مردم بایدیں آ خراب مگوشی، پرچہ کہ آ اللہ ءِ گورا انت، آنی فیصلہ اللہ ءِ گورا بیت۔ دیم ءِ باب، اشتوکا امام صاحب ذکر کن، باب ذکر قول یا عدو اللہ، یا فاسق او یا کافر و نحوہ۔ یعنی اے گپ گوشگ کہ دگہ مسلمان ءَ، اے اللہ ءِ دشمن، یا اے فاسقے، یا اے کافرے، یا اے فاجرے، یا اے منافقے، یا اے اللہ ءِ دشمن ایں، یا دین ءِ دشمن ایں، وغیرہ وغیرہ۔ تو اے وڑیں لفظانی گوشگ ہم، اے ہم صحیح نہ ایں، اے ہم صحیح نہ ایں، الا گوں حق ءِ گوما۔ ادا حدیث آورتا امام صاحب ابو ذر رضی اللہ تعالی عنہ ءِ، واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشیت کہ اے ہم صحیح بخاری حدیث ایں، لا يرمي رجل رجلا بالفسوق ولا يرميه بالكفر۔ ہچ مردم مسلمان دو مسلمانا فسوق یعنی فاسق مگوشیت۔ فاسق یعنی ہما کہ اللہ ءِ اطاعت و اللہ ءِ اتباع چہ در اتکا، آئی گوشاں فاسق۔ تو مردم دومیگا فاسق مگوشی۔ ولا يرميه بالكفر، و مردما کافر مگوشی۔ الا وقتے کہ ہر مردمے کہ چو گوشیت، الا ارتدت علیہ ان لم یکن صاحبہ کذالک، اگاں تو دومی آں چو گوشے کہ کافرے یا فاسقے یا فاجرے یا منافقے یا اللہ ءِ دشمنے، تو اے ڈولا گوشے، اگر واقعی ہمے ڈولا ایں اور تو وتی گوشگا حق بجانب ئے، گڑا خیر مشکل نہ ایں۔ بلے وقتی کہ اگاں آ چو نہ ایں، آ فاسقے نہ ایں، آ کافر نہ بیتگ، آ منافقے نہ ایں، تو آئیا اے الزام جنگائے، گوشگائے، گڑا ہمے اے چیز اے تئی وتی جند سرا کیت۔ اے تئی وتی جند سرا کیت، ہنچو کہ لعنت ءِ لفظ پشتا کہ استیں گوستا۔ نو ادا اے یک مسئلہ ہمشیں کہ مردم کافر، فاسق، فاجر، ہنچو پہ دیم ہر کسا مگوشیت۔ دومی ہمشیں اگر یکے گوشیتے، ہما گوشیت کہ آ واقعی آئی علم ہا، ہما کہ آ زانت، ہما کہ عالمی، ہما اگاں کفر فتوی جاں یکے سرا، او اگاں آ کافر بتا حقیقتاً، اور آئی کفر عملے کتا، تو آئی کفر فتوی جنگ اور کافر گوشگا پرواہ نیست۔ بلے اے کئیں، اے کئی کارے؟ ہما عالمے۔ اے ہر کسی کار نہ ایں، طالب علم ءِ، کسان ءِ، عام مردم ءِ کار نہ ایں کہ ہر کس گوشی اے گناہ کتگے، بلے آ کفر کارے کتگے یا نہ کتگے، تو آئی ءَ کافر گوشے، اے جائز نہ ایں، اے گناہ کبیرہ ایں، گناہ کبیرہ ایں۔ الا انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ ادا گپاں چہ ہمے معلوم بیت، الا ارتدت علیہ ان لم یکن صاحبہ کذالک۔ اگاں واقعی آ چو نہ ایں، معنی ایش کہ اگاں واقعی ہنچوش ایں، یک مردمے کفر توکا شتا، نو عالم کہ زانت کہ اے کفری گپے جتگے، کفری عملے کتگے، اشیا چہ کافر بی، آ فتوا داں پرواہ نیست۔ آ فتوا داں پرواہ نیست۔ اشیا چہ اے کفری کارے کتا، اے کافرے۔ بلے اشیا کہ ہما عالم، ہما کہ آئی حق ہستیں، ہما گپ کا۔ آئی کہ حق نی گپ کا، آ وترا گناہ توکا دور دا۔ آ وترا گناہ توکا دور دا۔ ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم دگہ حدیثے ہستیں کہ واجہ فرمائنت کہ سے قسم قاضی ہیں۔ قاضی، فیصلہ کنوک یا مفتی ہمائی جاگہ کائنت، سے قسم مردم ہیں۔ یک کہ ہما ہیں کہ حق زانت، حق کے مطابق فیصلہ کن، اے جنت ءَ رو۔ اے قاضی حق ءَ زانت، حق کے مطابق فیصلہ کن۔ دگہ یک قاضی ہستیں، آ حق ءَ زانت و حق کے مطابق فیصلہ نہ کن۔ زانت اے حق اے ڈولا ایں، بلے فیصلہ باطلے نہ کن۔ تو اے دوزہ ایں۔ اور دومی کہ آ دوزہ روت ایں، آ قاضی، ہما قاضی ایں کہ نزانت و سر فتوا داں۔ نزانت، علم نی، یعنی آئی صلاحیت نی، آ جاگہ نہ رستا۔ یعنی عام مردمے یکے بیت، یکے طالب بکن، ڈاکٹری بکن، بیت نہ بی۔ آ گناہگار پر ہبراں، پرچی کہ آئی دنگا صلاحیت نی، آ جاگہ نہ رستا، مقام نہ رستا کہ آ مردم آپریشن بکن۔ ہمیں ڈولا فتوا ایں، ہمیں ڈولا قضا، قاضی گری ایں۔ تو وقتی کہ آ جاگہ ءَ نہ رستگے، ترا اجازت نیست کہ تو یکے ءَ بگوشے اے کافرے یا فاسقے یا فاجرے وغیرہ نہ۔ ایشی ہما عالم گوشی، اور عالم ہم وتی ہوا و نفسانی خواہشات نہ، بلکہ آ حقیقت ءَ بچاری۔ اگر واقعی ایشی ءَ کفر کارے کت، اللہ دینا چہ در اتکا اور اللہ نعوذ باللہ زاہ داتا، پیغمبر زاہ داتا، قرآن زاہ داتا، چیا چہ کافرے، آئی کافر گوشت کا، آئی کافر گوشت کا۔ ادا نی مرد مسلمان دین مئے درمیانی راہ اختیار کن۔ اے نہ کہ ہر کسا گوشی کافر، اور اے ہوں نہ کہ یکے پکا کافرے اور آئیا ہوں مردم کافر مگوشی۔ لہتے مردم ہمینچو زیادہ ہی کن، آ گوشن کس اختیار نہیں، حتیٰ کہ یہودیاں ہوں تو کافر گوشت نہ کنے۔ غلط ہیں۔ پرچی کہ آ کہ کافر حقیقتاً، آئی کافر گوشگی ہیں۔ نے اے اسلام دین مارا درمیان راہ سوجا داں۔ تو ادا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ ہر کس دومیگا بگوشی فاسق یا دومیگا کفر فتوا بجاں، آ فتوا اگاں آ ڈولا نہ ہیں، آئی جند سرا واپس کیت ہیں۔ دیمے دوئیں حدیث وانے۔ عن سمرة رضی اللہ تعالی عنہ مرفوعا، واجہ سمرہ رضی اللہ تعالی عنہ بیان کن نبی صلی اللہ علیہ وسلم چے، یہ حدیث واجہ فرمائیں، لا تلاعنوا بلعنة الله ولا بغضبه ولا بالنار۔ اے سنن ترمذی حدیث ہیں۔ واجہ فرمائنت کہ لا تلاعنوا بلعنة الله، یعنی اللہ لعنت، لعنت اللہ کانت۔ اللہ رب العالمین کہ استیں آ چہ رحمتاں وتی کن دیر کنت۔ یہ اللہ کار ہیں۔ نو شما ہما لعنت کہ اللہ کنتے، شما اللہ لعنتا لعنت مکنے، یعنی شما کسا مگوشے کہ تئی سرا لعنت ہیں، آئی سرا لعنت ہیں۔ نہ۔ ولا بغضبه، اور نہ کہ اللہ غضب بارہ آئیا انچو بوشے کہ تئی غضب، اللہ غضب تئی سرا باتا یا اللہ لعنت تئی سرا باتا۔ ولا بالنار، یا آئیا بوشے کہ اللہ دوزہا شیا براتے۔ تو اے درو بد دعایاں، اے درو بدیں اخلاقاں۔ مارا مسلمان اللہ تعالی ہمیں اخلاق سوجاتا کہ ما یکے دومیگا نرم بے۔ مئے زبانا چشیں گپ در میت ہیں ہر وقتا، آئی گوشے کہ اے جہنمی ہے، اے دوزہی ہے، سرا لعنت ہیں، سرا اللہ غضب ہیں، سرا اللہ رچگا ہیں درو۔ تو اے مسلمان اخلاق نہیں۔ تو چمو است نبی صلی اللہ علیہ وسلم ادا منع کت کہ اللہ لعنت، لعنت اللہ یکیا گوشے، یا گوشے کہ اللہ غضب ای سرا برچاتا، یا کہ اے دوزہی ہے، اے وڑیں فتوا دیگ، اے مسلمان شان نہیں اور اخلاق نہیں۔ دیم حدیث صحیح بخاری مسلم حدیث، آ ہم واجہ ابو ذر رضی اللہ تعالی عنہ فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم گوشت، من دعا رجلا بالکفر او قال عدو اللہ وليس كذلك الا حار عليه۔ یا ما حدیث معنی، من دعا رجلا بالکفر، ہر کسا یک مردمے کافر گوشت، فلانی کافرے، آئیا کفر صفتی گوشت کہ کافرے، یا او قال عدو اللہ، یا گوشتی اللہ دشمنے، مسلمانے، او آئی دل توکا ایمان ہا، اللہ و اللہ رسول کلمہ ونتا، شہادت ونتا، ظاہر مسلمانے، شے ہچ چیز آئی ظاہر نیست کہ اللہ دشمنے، تو گوشے اللہ دشمنے، تو گوشے اللہ، یعنی اے کافرے، یا اے منافقے، یا اے مثلاً خارجی وغیرہ وغیرہ۔ تو اے درو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمان، وليس كذلك الا حار عليه۔ وقتے کہ اے آ مردک چو نہ ہیں، اور تو آئیا گوشگا ئے، اے فتوا جند تئی جند سرا پدا کیت، جند تئی جند سرا کیت۔ تو اے حدیث درو ہمیں معنایا کہ انسان دومی مسلمان ءَ، دومی برات ءَ، آ وتی زبان ءَ گوں ہر وقت ءَ بسنبالیت، نرمیں اخلاق اختیار بکن، یکے دومی ءَ لعنت مکن، یکے دومی ءَ عدو اللہ، اللہ دشمن مگوشی، یکے دومی ءَ جہنمی مگوشی، یکے دومی ءَ منافق، فاسق، فاجر وغیرہ۔ اے الفاظ درو یعنی بدیں اخلاقاں۔ اے چیزاں چہ مومن مسلمان بہ بچیت۔ مومن مسلمان یکے دومی ءَ شریں الفاظاں گوں توار جاں، گوں محبت، گوں دوستی، گوں شریں اخلاقاں و نرمی ءَ توار بجن۔ اللہ رب العالمین دعا کہ اللہ تعالی عمل توفیق بدن۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔